بہ گوس بیمارس أكس جائے خبر اكہ دہ بہرحال گوس تو یتھے بہ اندر چاس بہ كھوس كیاز كھوس امہ موجوب مے ہوک نہ تہند بت وشت كی تمس اس اخ نڑ یوکن اتھ كٹ بیاكھ نڑ یوکن اتھ كٹ نڑ اس كھڑ چتان تو یم اس نمن تکین پہ كت پہ تکین پہ بروٹ کن اس میز میزس پہ سہ پنكھ سہ حس ٹیبلس پہ تھو نچان ٹیبل پہ یہ واو كران امس امس كیا دلیل اس خدا دین نجات گیس سلنڈرس ہوتن نار كیا گیس سلنڈرس ہوتن ام كر كوشش كہ بہ كر ات كم تو بہ ثن یہ كوت نبر دارت بہرحال ام كر ات كم تو دتن نبر دارت مكان بچون مگر یتس كالس دت بت تہ نر بت تہ ٹھٹ آز كجمس یل بہ خبر گوس امس نمبر اخ پرزن مے بالكل نا كہیں اخ فیصد نمبر ز امس اس مسلم یہ ات كٹ ووتمت ات كٹ ووتمت ات كٹ مے اس پاك وسان ات نا رس وسان رس اس امس وسان ات بتس نمن كنن تس رس وسان بم تہ آس دزمت اشرواد تہ دمت دڑ تہ اس دزمت تو ون اس امس یہ نا ات دگ ون اس تم یمو ٹیبل فین برونٹھ کن سہ امس واو یہ گئی اخ ٹھٹ کچ دنہیک نارچ کیا تتک نار کیا وہ گئی گھس پاس تو یقین آن ست لٹ صبح منگان رسول پاک صلی اللہ علیہ وسلم سان تربیت خاطر اللہم اجرنی من النار اللہم اجرنی شام منگان اللہم اجرنی من النار سوال ست لٹ کیا منگان پانچ لٹ زن منگہ فرموک ام موجوب جہنمس ست درواز کچھ خدا نجات کس درواز اسے ست لٹ موکھ اللہم اجرنی